الحمد لله رب العالمين، والصلاة والسلام على الرسول الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فالحديث الخامس والعشرون عن أبي ذر رضي الله عنه أيضا أن ناسا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم قالوا للنبي صلى الله عليه وسلم: يا رسول الله، ذهب أهل الدثور بالأجور، يصلون كما نصلي ويصومون كما نصوم ويتصدقون بفضول أموالهم. قال: وليس قد جعل الله لكم ما تصدقون؟ إن بكل تسبيحة صدقة، وكل تكبيرة صدقة، وكل تحميدة صدقة، وكل تهليلة صدقة، وأمر بمعروف صدقة، ونهي عن منكر صدقة، وفي بضع أحدكم صدقة. قالوا: يا رسول الله، أيأتي أحدنا شهوته ويكون له فيها أجر؟ قال: أرأيتم لو وضعها في حرام كان عليه وزر؟ وكذلك إذا وضعها في الحلال كان له أجر. رواه مسلم. حديث 25 irra jirra بإذن الله عز وجل. حديث kun kan inni jalqabu أن ناسا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم جليلة. حديث كان حديث أبو ذر الغفاري رضي الله عنه. حديث كان دور دربه ستوليس كناف أيضا جل أيضا جتون أما دي بي كجتون أفان رموتن ومصدر آب يعيض أيضا، أي رجع يرجع رجوعا جتون. أن ناسا جتون نموني تك من أصحاب رسول الله صلى الله عليه وسلم صحابة إرجما ربي كيساتي نموني تك قالوا للنبي صلى الله عليه وسلم إرجما ربي دان أكز جدا: يا رسول الله، يا إرجما ربي جدا، ذهب أهل الدثور بالأجور. ذهب أهل الدثور جتون warri horii baay'ee qaban ni deemani بالأجور ajrii baay'eedhaan deeman isaan. الدثور jechuun yani warra horii baay'ee qabanii jechuudha yookaan sooressa jechuudha. يصلون كما نصلي، warri sooressaa kun akkuma nuun salaannu isaanis ni salaatu. ويصومون كما نصوم، akkuma nuun soommannu isaanis ni soommanu. ويتصدقون بفضول أموالهم، garuu isaan wanta tokkoon adda ba'uun irraatii jiran. Innis maalla? يتصدقون sadaqaa ni baasu بفضول أموالهم، horii isaan irraatii hafirraatii sadaqaa ni baasu. فضول أموالهم jechuun siifii ahlii kee ga'ee isa sirraa hafu jechuudha. Isarraatii isaan baasanii sadaqaa nama biraaf rakkataaf ni laatu. Kanaaf wal caalle akkuma isaan sooman nuun isin soommanna yookaan akkuma nuun soomnu isaan isin soomu, akkuma nuun salaannu isaan isin salaatu jedhanii ergama rabbiidhaan alayhi salaatu wassalaam gaaffii kanatti dhiyeessanii jechuudha. Ergama rabbii alayhi salaatu wassalaam maal jedhanii deebisaniif? قال: أوليس قد جعل الله لكم ما تصدقون؟ Akkasinis ni qara'amaa jedhan. ما تصدقون jedhamee qara'amuu ni danda'ama jechuun saadiinis shaddaa goote, daaliinis shaddaa goote. Riwaayaa biraa keessatti immoo yookaan akka lugaatti ما تصدقون jedhanii qara'uunis hin danda'amu. والأصل ما تتصدقون jechuudha. حذفت التاء للتخفيف، taa'in tokko kan isheen asirraa balleeffamte akka arraba namaatti salphatuuf jedhaniidha malee. أوليس قد جعل الله لكم ما تتصدقون jechuudha jedhani gara tokkoon. المهم قال: أوليس قد جعل الله لكم ما تصدقون، sila rabbiin عز وجل isiniif hin goone waan isin irraati sadaqaa baafattan isiniif godheeraa jechuudha. Istifhaama miti kun, gaafachaa hin jiran. Ergamaan rabbii alayhi salaatu wassalaam itti himaa jiru. Maaliif usluuba akkasii haala akkasiidhaan itti himan jennaan, yeroo akkas gaafatamaa namni tokko waa itti himamu sirriitti waan qabatu fedha. يكون أرسخ في القلب، يعني akkasiin yeroo namni tokko waa dhaga'u waan dhageessun irraa hin badu jechuuf ergamaan rabbii alayhi salaatu wassalaam gaafachaa itti himu jechuudha. نعم, deebiinsa ee saxiixadha. Dhugumaan rabbiin عز وجل waan isin irraatti sadaqaa baafattan waan salphaa isiniif kaa'ee jira jechuudha keessa. إن بكل تسبيحة صدقة، سبحان الله jedhanii tasbiixa gochuu keessa sadaqaatu jira jedhan ergamaan rabbii alayhi salaatu wassalaam. وكذلك وكل تكبيرة صدقة، تكبيرة كيس الله أكبر جتشو كيس صدقة جراج أن كان صدقة جتشاني جر. وكل تحميدة صدقة، كما كان الحمد لله جتشو كيس صدقات جرا، تحميدة جتشو الحمد لله جتشو. كل تهليلة صدقة، كما كان تهليلة جتشو كيس صدقات جراج أن ربي عليه الصلاة والسلام. تهليل جتشون كما بكماتي لا إله إلا الله جتش جرؤ، لا إله إلا الله جتش جرؤ كان كيس صدقات جراج أن ربي عليه الصلاة والسلام. وأمر بمعروف صدقة. وأنت غاريت نما أججو كيس صدقة تجرى. وأنت غاري يو أرجتي وأنت غارا وأنت غاري سنت نما أججي كن سيف صدقة رجلا يرجم ربي. ونهي عن منكر صدقة. كما كان وأنت غاريرة نما الأول صدقة. وفي بضع أحدكم صدقة. أكما كان نم تكون كيسن جافا هذا مناسك هذا ورثة والجن والكن امتثال قد وأنت سنة كيس صدقة تجرى. أنا نصدقت من دندام. قالوا يا رسول الله ارجم ربي لن عليه الصلاة والسلام صحابون كذلني جافة يا ارجم ربي جلني أياتي أحدنا شهوته تكون كينيا غير شهواتي وكغير في إيسات كما بكماتي نمهم بنتي في ديكبه فإنهم كنا امتثال قد جماع سجن جسد العربي فان فدي كان وانت قبوف في إيسا يوكا في دي فاسا كان فتشوف وان إني قد كيس أجرين أكمتي أرجم جلني أرجم ربي لنا عليه الصلاة والسلام قافة مالي فالأصل أك أصلي تيرو إلى يرو باي أجرين كان إني أرجمه وأنت نفسي جالت وجدت إيسو كيست لما لي وأنت نفسي جالت وجدت كيست أجرين أرجم يرو باي فنا في أرجم صحابوني أرجم ربي عليه الصلاة والسلام كان إنسان كان قافة مالي اعتراض قلت أنجلا كنا كم تتاجلني أرجم ربي لنا عليه الصلاة والسلام فالما أنجلني وإنما بيكوف جلني ما لك تيجت مالي فكم ما دبرتني وأنت ذكو حفت الجنة بالمكاره. أكما جلمي جتل أكما جنتني وان نفسي إنما جبتو نكنشين يعني أقو قمت جتل كنف وانت نمي تكو جبو يعني يرباي خيرين نفسي إنما خيرين جبتي وانت قال ربي عز وجل إنما إيه سني جبتي سنة خلفني وانت سنة هجتوت أجري نما أرقمتي. أما وأنت في إنما كيف تجره الجسني رباي أدرين ما يرجم كناف كنا كمل يا إرجما ربي جلني إرجما ربي لن عليه الصلاة والسلام قافتني جسني. قال صلى الله عليه وسلم إرجما ربي دي بكنا أكنت دي بسنف. قال أرأيتم نتما مجلا أرأيتم جسني نتهما جسني أي أخبروني جسني لو وضعها في حرام أكان عليه وزر إتو أنت كنا شهوة كان كديسا كان تو غير حرامات أم بأتيتي ديني بنا توجتيتي وأنت كان كيس وزرين يوكا شرين رتب الرفم رتب الرفم وانزل رتب الرفم مهم الرفم ربي برتكم جدوا قاتي قافتنيني إرجم ربي عليه الصلاة والسلام كان جتون قياس قد تجرد إرجم ربي. ومن هنا أخذ العلماء أدلة أو يعني حجية القياس. هذا ما ليه إرجم ربي عليه الصلاة والسلام الجن أكان عليه وزر يوني جرى حرامات أن شهوة سكنة فتأتي يوكا في إيسا كان فتأتي بأتي حاجة سيوني بأتي جرى حرامات جرى زنا فعلا دستور أكان عليه وزر يسرس لا وانجل تبري فمر ربي برت جلني يرجم ربي عليه الصلاة والسلام قافتني أنا جتوني قاف استفهام تقريري قاف قافتني ديبي متكن كان إيجا جرا وإنما كنت أسلوبا من أساليب العرب ومن أساليب رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي أسلوب بايرا أكن إنسان أمة بريسا أسلوب ثاني كيساتي متوك كان راجل في قافتني أكتي قلبي كيساتي ديبي سيغوتشا أسيتي مو عن براكن ديبي كيسانا غرغارو سته موجتشودا. فكذلك إذا وضعها في الحرام كما كان أكما يوني وان حرامات أم بافتي كت وانجلت بريفمو أكما كان يوني جر حلال أم بافتي خيرين بريفما في كامله أجر جان ربي عليه الصلاة والسلام. رواه مسلم. حديث كان حاسئ كيف كان أديسي مسلم رضي رحمه الله تبارك وتعالى. كان فسرتك أن تفعلن بارك الله فيكم فائدة باي تجرى إنسان كيساتي تقفى إني باي شاهدني وكاكم نجرك أبوس كيساتي صاحبوني رجما ربي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم حرصي سانكبن قاف قافة شرت ديني ساني برت شرت تتافي سانكبن أكن إني نو أجرتي سجدت يرو رجما ربي عليه الصلاة والسلام وأنت قربة وأنت سن جليراف تانان سريت ديمني كان هجر أوشن صحابتنا في جني ديمني هجر أوشوف والجرجمو جتشول هنجلف تانان مو أتشمت تجافتني وأنت سن أك بيان مفدا كان إنسان تتفتن ملي وان براف متي قافين تجافتشو كمنس أكما وري فقراء وري سني إرجما ربي عليه الصلاة والسلام ديمني جافتن كانت وأنت خيري كابو يوكا هروان أوجتشوف يانو دكان تجافتشو قبل ملي علمي أفماتي بايسني هجين كين يوتقوتي يوم القيامة وأنت نميد ملي بدا وأنت نفيد متي إن تآنو أرجم ربي عليه الصلاة والسلام صدقان جروان باي كيس جلاني لفاساني جر سان كيساتي. Zikriitu jira. Zikrii kana keessa, baarakallahu fiikum, sadaqaa baay'eetu jira jechuudha. Zikriin garuu baay'ee wanta salphaadha. Arraba namaa irratti baay'ee wanta salphatudha jechuudha. Kanaan hin danda'amu taanaan eenyuyyuu sadaqa saddaqachuu hin danda'u jechuudha. Kanaaf warri hiyyeessaa, baarakallahu fiikum, dhuguma warra sooressaa hojii wal dorgomuu barbaadu taanaan kana godha. Sooressi yeroo baay'ee, baarakallahu fiihi, sadaqaa saddaqachuu ni danda'a. Laakiin guyyaa hunda saddaqachuu hin danda'u. Yoo guyyaa hunda saddaqachuu immoo danda'eyyuu, sa'atii hunda keessa saddaqachuu waan hin dandeenyeef, nuun immoo zikrii kana sa'atii hunda, guyyaa hundaa fi yeroo hunda keessa jechuu waan dandeenyuuf, kanaan mo'uu ni dandeenya jechuudha. Insha Allahu azza wa jalla. Kanaafidha sahaboonni kan isaan gaafatan, sahaboonni warri harka qalleeyyii jechuudha. Inni itti aanu, sahaboonni gaafa isaan gaaffii kana gaafatan xisdiirraan kan ka'e miti, hassadanii miti. Waxaashaahum daalik. Isaan yookaan maaliif Rabbiin azza wa jalla nuudhaan hiyyeessa godhe, isaaniin sooressa godhee miti gaaffiin isaanii. Maaliif? Beekamaadha, kan isaan jechuu barbaadan wanta kheyriidha kan isaan baruu barbaadan malee wanta biraa miti. Sahaboonni kan isaan gaafatan wal dorgomuufi malee sharriidhaaf akka hin taanes hubannee darbuun nurratti dirqama ta'a asirratti. وكذلك faayidaan nuti asirraa fudhannu, namni tokko, baarakallahu fiikum, wanta sharrii gaafa hojjetu ituu ilaalanii bira darbuun sadaqaa baay'eedha kan inni nama dabarsu jechuudha. Wanta kheyrii irraatii nama dhowwuun immoo akkuma kana baay'ee wanjala baay'ee qaba. Gara wanta kheyriitti nama ajajuun, gara wanta sharrii irratti nama dhowwuun sadaqaadha. Sadaqaa kana saddaqachuun ni danda'ama. وكذلك qunnamtii saalaa keessa, baarakallahu fiikum, ajrii guddaatu jira. Waajiba ta'uu ni danda'a, mustahabba ta'uu ni danda'a jedhaniiru culamoonni. Kana keessas يعني baarakallahu fiikum ajrii guddaa fi sadaqaa guddaatu jira. Hundumti kun iyyuu wanta salphaadha. Wanti kun hundumti ergaman Rabbii alayhi salaatu wassalaam kaasan hundumti isaayyuu wanta salphaadha. Wanta jabaadha jedhanii dubbachuun hin danda'amu yooma Rabbiin azza wa jalla sira irratti jabeesse malee. Kana hojjennee gara Rabbii yookaan fuula Rabbii barbaachuun nurraatii barbaachisaadha. Haqiiqatan hadiisa kana keessa faayidaa baay'eetu jira jedhee yaada, walaakin gabaabinaan asuma irratti hin dhaabbadha. وإلى لقاء آخر، والله تبارك وتعالى أعلى وأعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.